Bonjour à tous, j'espère que vous allez bien. Cette vidéo, Inch'Allah, غادي نديرو chapitre 16 في le dernier jour d'un condamné. Donc, في هذا الشابيتر هذا لو ناراتور كياخذ واحد ديسيزيون باش انه يبدا يكتب. كيقول مع راساتو مادام انني عندي لي مويان ديكريغ علاش ما نكتبش. وكيفكر انه غادي يكتب جوج حوايج على قبل جوج الحوايج على قبل راسو باش ينسى الهموم ولونغواس و زونغواس. والحاجه الثانيه انه غادي يكتب على قبل لي ريسبونسابل اي سو كي كوندان باش يقنعهم انهم يابوليغ ولا انهم يحيدوا لا بين دو مور وما يبقاوش ينطقوا بهذا الحكم هذا. هادشي اللي كاين. ندوزو لي كيسيون. بروميير كيسيون كيما العاده اللي هي سيتوياسيون. في سيتوياسيون نقدروا نقولوا ديسكريبسيون la décision de l'écriture ou là le condamné décide d'écrire le journal de ses souffrances. هذه هي situation. Le condamné décide d'écrire le journal de ses souffrances. Deuxième question هي هاد l'extrait هذا واش كيشبه بزاف واش هو un dialogue ou là un monologue interne. Cet extrait est un monologue interne. علاش بالضبط un monologue interne ce n'est pas un dialogue. L'utilisation du verbe pronominaux. إلا بدينا مثلا من إلا شفنا من البداية ديال الشابيتر مثلا عندنا je me suis dit وبزاف ديال لي فيرب pronominaux اللي كيدلوا على انه كيهضر مع راسو. Donc c'est un monologue interne. Troisième question اللي هي structure ديال هاد الباساج هذا ولا ديال هاد الشابيتر. هاد الشابيتر فيه ثلاثه ديال ولا زوج ديال لي بارتي. البارتي الاولى هي décision de l'écriture والبارتي الثانيه les raisons de l'écriture. الاولى القرار علاش بغى القرار ديال انه كيقرر انه غادي يبدا يكتب والثانيه هي علاش غادي يكتب ولا على قبل اش غادي يكتب. البارتي الثانيه فيها جوج ديال الفروع. الاولى انه écrire pour soi يكتب على قبل راسو والثانيه écrire pour ceux qui condamnent على قبل هذوك الناس اللي كيكوندان اللي كينطقوا بداك الحكم ديال الاعدام. الاولى la décision de l'écriture كتبدا عندنا من الديبي ديال الشابيتر من je me suis dit حتى la peine d'être écrit. و البارتي الثانيه اللي هي écrire pour soi كتبدا عندنا من pourquoi non c'est tout autour de moi حتى m'en distraira. و البارتي الثالثه والاخرى هي écrire pour ceux qui condamnent ولا écrire pour les juges et les responsables. هاد البارتي هادي كتبدا من et puis ce que j'écrirai ainsi ne sera peut-être pas inutile. Ce journal de mes souffrances حتى الاخر. فوالا هذه هي البارتي الثالثه. كما قلت نقدروا نجمعوا هاد البارتي الثانيه مع الثالثه هذه مع هذه ونسميهم لي غيزون د ليكريتور. ندوزو للكاتريام كيسيون هي لي فيغور دو ستيل. عندنا هنايا 3 ديال لي فراز. Est-ce que je puis avoir quelque chose à dire moi qui n'ai plus rien à faire dans ce monde. إلا لاحظتوا عندنا quelque chose à dire وعندنا rien à faire. دونك هنايا شنو كاين عندنا l'antithèse. دونك هنا عندنا l'antithèse. Deuxième phrase une tempête, une lutte, une tragédie. هنا c'est une gradation. عندنا heure par heure في troisième phrase heure par heure minute par minute. هنا c'est une répétition. وندوزو الكيسيون الاخرى اللي هي fonction de l'écriture. هنا ما كاينش ان argument développé. داكشي علاش au lieu باش نديفلوبي درت الفونكسيون د ليكريتور انطلاقا من هاد ليكستري هذا.
fonction de l'écriture عندنا deux fonctions. وحده récréative récréative جات من récréation. هاد الفونكسيون ريكرياتيف هي pour distraire. Le narrateur qui écrit pour se distraire. Donc l'écriture remède à ses souffrances et à ses angoisses. يعني بحال شي دواء بحال شي médicament ولا un traitement للألم ديالو. Donc une fonction récréative. والفونكسيون الثانية هي une fonction argumentative. هاد l'argumentative هادي علاش هادي il se réalise qu'après la mort du condamné. ما غادي تحقق حتى من بعد الموت ديال الكونداني. علاش هاد l'argumentative هي باش يقنع لي جوج انهم ولا هذوك لي ريسبونسابل انهم يحيدوا الاعدام. هو صراحه غادي يتعدم وفاش غادي يتعدم شي واحد غادي يلقى هاد لو جورنال انتيم ديالو. فاش غادي يلقاه غادي يقرا هذوك لي ريسبونسابل غادي يقراو وغيلقاو به اللي فيه شويه د المنطق وغادي يقرروا انهم يديروا لابوليسيون د لا بين دو مور. ولكن غيكون هو ديك الساعه مات. دونك هاد الفونكسيون ارغيمونطاتيف ماشي على قبل لو ناراتور على قبل هذوك الناس الاخرين اللي جايين من بعد منه حقاش ما غادي ترياليزا كابري سا مور. دونك l'argumentatif il ne se réalisera qu'après l'exécution du condamné ou là qu'après sa après sa décapitation. Oui, m'a dit pour convaincre les juges et ceux qui condamnent à mort. Donc, Hadi pour lui. وهادي ماشي على قبل هادي كما قلت il ne se réalisera qu'après sa mort. حتى لهنا كنكون وصلنا لا فان ديال هذا الفيديو. كنتمنى تكونوا استفدتوا وفهمتوا هذا